اجتماع مقصد صرف اغت خراج تحسین پیش کول نہیں بلکہ داد تجدید عاد یو موقعی چکزا اتا دادا ول رو چی مولانا مفتی عبدالرحیم کو پلغید کم کردار حامل دا کردار قابل تعریف دے نبیا ول دے زا اتا دا کردار خپل نکو او دا غد خطوات او دا فوت پرنس اتباع دے ونکو ورنہ صرف دا خبر چی مونگا دا بیان کو چی اولائی کا آبائی فدینی بے مسلم اذا جماعتنا یا جریر المجامع ہو دا و بیاد خطیارت دے شہراء و آغا صرف رجز جنے چی اوئی پر یو بل تلو زمان پرار دا و زمانی کدا و زمانی کدا و زمانی کدا تم دا خبرو نکانو سے اس کی پیش کا دے یو شاعر دیر کی بخبر اور تو توکرا کہ لیس الفتا من یقول کانا عبیر لیکن الفتا من یقول ها انزا دزوان پہچان داندے کہ دین آبا و اجداد پہ تذکرمان وقت مزاری بلکہ دزوان شناخ دارے داغ پہچان دارے داغ پہ جنگلی دادا کہ دے ہم دا آغا آبا و اجداد کردار و ملک پل کی علمد راجی بخبر کروا تجھے آبا سے اپنی کوئی نسبت ہو نہیں سکتی بولے آدھ کردار حاملانی منگر گفتار غازیانی دا تحریک آزادی چکل اخپل پیک تو رسو دو نیو اجتماع کے مولانا عبدالکلام آزاد رحمہ اللہ امام الہند آغتا دعوت خطاب ورکیشو اس تو حریت کرائے ہم عمر پر زنجیر کی جنکار پر اور عمر بر زنجیر کی جنکار پر گاتے رہے عزیزانو اس داغ خلقتے شیر دید وجہ نن ماو تا دا لاکھ پورتکورش جی ہم بھی آزادی کے لیے لڑ چکے ہیں منگا ہم جی دا آزادے جنگ کرے دے وہ عزیز آگا آزادی یاد آزادے کے میں تقاضی چھوئے نن بما اتا تا دا مولانا مفتی عبدالرحیم پو پلزائے دروس کردہ آہد آغا تچکوئی چھ آیا دا آغا آزادے تقاضی پرشنی